فقري حقوس عرقي سلام مالت بمسمع بمردع بمتحبر بحد النزمز أم مقدسنا إكزابير صولتنا نعرقلو أم مقدسنا إكزابير وانجل نسمعلو أم مقدسنا إكزابير أتي خباي ورقم نلعب زخنة سلام أملاك جنا أتم صرز خبركم نبين عموم ما أنا خاصركم كراك فلكم يزلنا هذا سكبرو هاي ما نتيو نبرة خير أي مرئيو ناي جبري وين كان ناي من النتو ملك عها تجبارات مسجانو كبهرو نبهرو زخنة قدس እግዚአብሔር አምላኽና بدحرون نعنا ندق سبات نمسجانا منقصن موراث زفترنا نخنا مسجنو لسانا عندبتنا زخفته كبر المسجانا نخنا كبر المسجانا نخنا كمون أما أملاخ ولادة أملاخ عدنا كلاتنا قدس دنقل مريم بتودع ذهبا كبر المسجانا نخنا كمون قدسان نبيات قدسان حواريات قدسان سمايتات كلهم باب معرقهم كبر المسكانة نخنا بفصم نايكروس سلامتا كم يمسينا كم يالنا أمين لو واحد زخنا إجابة راملخنا بركامية زخبر نستمسكنا نخون زخبر نستمسكنا نخون هلا نادو سلازي كم فقد إجابة لو مي إنما رو تمرتي كابولي كيران زور بمبال أفتن بيته حاجة زركاب قال معرف كل تفاوت شعته كنا هارينا أتقال كم زيبل ويبيه إجابير يهوب سلامة بزنتو بيهر إجابير ويتا سراويت كم زبليل أبزوت هذه سلامة كهبيل سلازي كنا من تاي وين كأخذنا نايسباتنا نتمتي حاجة زبل قال فلترينا حاجة زبل ها إذا قال زي أبو لي كيدان كنا كابتوم ناشت نبيات تواهل الزواع نبي إذا نبي زي سمة ترجميو ملاخ خون كله ما ترجم كأخ ترجم كلها عندهم بمبالك بعد بمبالك جبر من تيجبرو حقهم خمس بليل إذا نبي زي كابو أجاك كابدي خاصين نستولد خينو بحري ميتنا إسرائيل وين كان مملكنا إسرائيل وين كم بعد زكرياس كم بعد ملكياس زام صلوا نبيات مصوم استسنى النبي إذا نبزي أبزي معرف الزخرس خلوا قبل كده حنتي ملقطو إنك حنتي نايتم بيت قال الله تو نسخات بسمو تزوع تنبيت هاجين نتفعل تزوع كلتها معرف قدما يعرفوا 14 فقر زلوا أتخلى يعرفوها 24 فقر زلوا حصرتن صفوفاتن بزعبا مقدس نايك زابير تزارب نبي سلازي إسرائيلاويان أب بابلون وإنك أفارس تماريخهم بلو أبزو نبرو لجزية وقتي حدا قال تزاريبو إجابير بزنا بيجيرو نإسرائيلاويان حدا قال تناجيرو إذا كل ما كرز مزنا زلوا وإنك إذا كل شجر بزحنا زلوا إذا كله بنايكال تماريخنا لزلنا بسنكي مقدس نأملاخ بزي مسرحنا دا يكوننا سلازي نخلو قدفنا كدم خلو نإجابير نقدم نعو مقدس نسرح له بمبال نإسرائيلاوان نجرهم ما بزخاء مقدس سرحلو نزيقا أم معرف كل تخبز خلنا تايلو أبزوات هذه سلامي كهبية قدس እግዚአብሔር أملاخنا بنبي حق جيرو ينقرنا مالتي نبترسنا نملس نيزرسنا كرمي فقد تشعت مصحنا ملسي لنا ترى رينا يوم እግዚአብሔር أملاخنا نبي حقه كم بعد الزروابيل زام سلو كم توم عبيتي أبتكزيتي خاب إسرائيل وين تريفهم زنورة أبوتات كم ذكر كاسك النجار بزعبا مقدس ينتهي رأيكم الله بزعبا بيتي ينتهي رأيكم الله كرمي نجازهم موك أبكم كرمي نجازهم زخانة نجار مسرحهم بزعبا بيتي ينتهي رأيكم الله بمبال حتى تلا يبلما بزخا نبعل كم بعد زروابيل زام سلو حتى يحتتمه بدحرزي نخل أبايتنا قريفنا نمنتهي إجابير زين سرحلو أبزي زي نابي إجابير مقدس سرحمه إجابير أملاكا سلامي أخبركم نتي نبوزح عم التماريكم اللي زنبروا وقتي قريفكم سلام كترخوا بيكم بمبان بزعبا سلامي نقرنا مالتي من الباش كمتي نبي قليس وزلو إزبوتازي مقدسنا إجابير هيكون عندي أم مقدسنا إجابير صولتنا نعرقلو أم مقدسنا إجابير وانجل نسمع له أم مقدسنا إجابير
أنا نسخاتكم من حساباتنا نبصحلو أما قدس ناي إغزابير هيوت نرقبلو بعو أخا نايتي سلامة وزخنا إيسوس كريستوس حقا يا سلام نرقبلي أيكونن كريستوس أملاخنا أو نجيلو ماتيوس معرف عيسان حد مقال 10 سنتين بيتي يسي سمي بيت صولت لنا حكي بيتي بيت ناي صولت كبهاليلو انت هنا جن أنا نسخاتكم من بدخمتنا جن ها أنتم السرسكمو بعد تفيات وسرقت لنا سلازي بيتنا إغزابير بيتنا صولتي بيتنا إغزابير بيتنا سلامي بيتنا إغزابير بيتنا عرفتي بيتنا إغزابير زال عالماوي هو الزهوبنا بيت مخانو خنزنقع بلنا مالس زي كم قدامي نطبق يرنا نري بيتي اتخال أي مكان وينكا يكرتا بوتا تباهيل زلو عن ناتي ناتاتكمن سبنت ناي أيقونن أونجلاوي يوحنس حدا وقت خرصة أملاخنا نايدا وين تزار والقال نيري نسوها نزل بيت مقدس انترا فريسو دحر 3 معلتي كهانص بربعان شدشن عمس هانص بيت مقدس اب 3 معلت خانص مسولم نساتهم جن بزعبه هانص بيت مقدس مسيلوهم يبل تخونه جن كروسس جن بزعبه غزا سبنتو يزاربهم نيرو دحر 3 معلتن 3 ليتن كم مقابر كتنسيلو بزعبه فصامي زخونه ناي سبنتو يزاربهم زنبره وانجلاوي يوحنس نغرنا سلازي بيت مقدس تباهيل زلخا ناتين ناتاتكمن ناتكن ناتكان سبنتي سلازي از سبنتنا زي بنصحنا انت لا تملاليسو از سبنتنا زي بقدسنا انت لا تملاليسو سلام دين نرخبلو منقد يلنمو نزخ نركب تلاقينا مجمرتا بيتنا املاك نسرح خمزلنا كاوز عبيقا ناتين ناتاتكمن اتي بيت مقدس تباهيل زلو بنصحنا بقدسنا مندق نديقنا كنسفرو اللي يقبا مالتي كنسفرو ازي بزعبات بوتا زبل كندمدمو خلنا ناف سلام زبل سكنقي سلام كنا نفلت وينقا سلام سنتاي يمثل انا نسخاسكم بمنتاي نردو ايتي وانا علامان لومي ابزي حنا نمهارو خمت مترا مسرت بزعبا سلام زبل قالي مچم سلام تساين لزلو زماني سلام طفيو لزلو زماني انا نسخاتكم من عدلنياتات كنا ابزي اب ناي بوتا سفرا ناي سلام مصينا لنا سلام صانو كن بزحاتير سلا سلام جن كنا من تايكون نفلت وين قال بناي قدس بيت كريستيان اسمرو بزعبا سلام بيت كريستيان تايلا تسمرنا لومي كم فقد اغزابير نماهري تزغلصن زمكرن منفس قدس يمو نعين حاوكم زارب اندبت نعكم كا صنيلو زسعل زنا لبنا يهبنا بناي قدس بيت كريستيان اسمرو سلام كبحال كله سلام مالت يلو سلام مالت كاب اغزابير زمن جوه كم ناي دق سبات جن لعل اي امرونا وين قال لعل غنزابي زخونه ناي صاوعيت سلام وين قال ناي صاوعيت مصوعي له كاب اغزابير زمن جوي نعين عهدكم منجن لعل اي مرنا لعل مسوعنا زخونه كاب اغزابير زمن جوه نوهابو وهبتي وين قال هيابي نبل هيابي حواري قدس باولوس نا فيليبيسيس ملقت ابصدلو ام معرف 4 فقر 7 انتي زبل اتي خاباي مرخم للعل زخونه سلام املاح جنا بإيسوس كريستوس للبخم نحساباتكم كحلو يبلن لعل اي مرنا زخونه سلام املاح جنا بإيسوس كريستوس ن حساباتنا ناي مرنا نمسوعنا كحلو يبمبال ينغرنا انتي سلازخونه سلام مالت ناي تسفا سنقي سلام مالت ناي مرنا عرفتي سلام مالت ناي محبراوي حدنتي سلام مالت ناي فقري متمري يبلنا فريديهمني سلام مالت مسو كلنا تاثر يخيدي تسفا انت لك سلام لك اي مرخان تلاقسون عرفت لك مس محبرسب تنبر تراخونك سلام لك ايكونن حدث بزي سلام كلنا بزي متاكمنا دينا بزي سلام متاكمنا نيرنا نجر جن السلام بخفيل سلا حزنا يجن سلا سلام جن ابز كلنا تسامينا نخيد لنا مالتي سلا سلام كرسس املاخنا كم زي بلنا سلا سلام وانجلاو لوقاس معرف كل تفاض 14 انتي زبل سلام كتحسب كلها انتي يذكرك لدتنا غويتانا تزبلنا حقي لدتنا غويتانا سبعات لእግዚአብሔር በሰማያት ወሰላም በምድር ለእጓለ እመሕያው ሱምረቱ ለሰብእ حقي ለእግዚአብሔር አም ሰማያት ምስጋና አም ምድርኻ ፍጹም ሰላም አመንጎቶም ስምረትኒ አምላኽ ዘለዎም በመባል ነገረና ስለዚህ እዚ ሰላም እዚ ን5500 ዘመን ጠፊኡ ለዝነበረ ሰላም የለ ዕረፍቲ የለ ረህዋ የለ ቅሳነት የለ ስለዚህ ክርስቶስ አምላኽና ግን ድሕሪ 5500 ዘመን ግን ሰላም ንኸበስረና ብልደቱ ገይሩ ጀሚረላ ኣብዚ ኸዓ እዚ ሰላም እዚ ኸዓ ነቲ ንብዙሕ ግዜ ፀሚእና ዝነበረ ብዓይኒ ሕሊናና ክንሪኦ ብእዝነ ልቦናና ክንሰምዖ ንዓይኒ ንዓኻትኩምን ማዕርኽ እንደይ ሰላም ወይ ከዓ ናይ ሰላም ፅምእ ከም ዘለና ተረዲእ እንታይ ሂብና ሰላም ሂብና
እዚ ሰላም እዚ ሰብን እግዚአብሔርን ሓደ ዝገበረ ሰላም እዩ እዚ ሰላም እዚ ሰብን መላእክትን ብሓደ ንኽዝምሩ ዝገበረ ሰላም እዩ እዚ ሰላም እዚ ንነፍስን ስጋን ሓደ ዝገበረ ሰላም እዩ እዚ ሰላም እዚ ንህዝብን አሕዛብን ሓደ ዝገበረ ኣይኮነን እንዴ ሰብ ካብ እግዚአብሔር ርሒቁ ነይሩ አዳም ብዝገበረ ኃጢአት አዳም ብዝአበሶ አበሳ ካብ እግዚአብሔር ተፈልና ነርና ካብ እግዚአብሔር ምፍላታይ ማለት እዩ ሞታ ለነፍስ ርሒቅም እግዚአብሔር ናይ ሓንቲ ነፍሲ ካብ እግዚአብሔር ምፍላይ ማለት ወይንካ ናይ ሓንቲ ነፍሲ ሞት ማለት ካብ እግዚአብሔር መርሓቂ ይብል ዮሐንስ አፈወርቅ ስለዚ ካብ እግዚአብሔር ተረሒቁ ነይሩ ሓቀይ ን5500 ዘመን ጽድቅ ተገበሩ ገለ ተገበሩ ኩሎም በዓል አብርሃም ናብይ ይኸድ ነይሮም ናብ ሲኦል ይኸድ ነይሮም እዚ ኸ ብናይ አዳም ዝመፀ ማለት እዩ ሰላም ተሳኢንዎ ነይሩ እንደገና ሰብን መላእክትን ሓደ ዝገበረ ዘጣመረ ሰላም ኢልና ኣብዚ ግዜ እዚ መላእክቲ ኣብ ጽርሐ አርያም ንክርስቶስ አምላኽና ኸዱ ረአይዎሞ ምስ አብን ምስ መንፈስ ቅዱስን ኣብ ህሉ ስልጣኑ ረአይዎ እንደገና ናብ መሬት ምስ ወረደ ኸ ኣብ መብልዒ ማል ተወሊዱ ኸ ረአይዎ ድሕሪ ስብሐት ለእግዚአብሔር በሰማያት ኢሎም ኣመስግኑ እቶም ጓሶት ከዓ ወሰላም በምድር ብምባል ንመላእክትን ንደቂ ሰባትን ዘጣመረ ሰላም ንብሎ ነፍስን ስጋን ኢልና ነፍስን ስጋን እዚ ሰላም እዚ ንነፍስን ስጋን ዘጣመረ ኣይኮነን እዩ ክርስቶስ አምላኽና ድሕሪ ልደቱ ኣብ መስቀል ተሰቂሉ ወገብረ ሰላም በማእከለ ምድሪ ኣብዛ ምድሪ ዝኻ ፍጹም ሰላም ብስቕለቱ ንዝገበሮ ካብ ናይ ልደት ሰላም ኣብ መወዳእታ ፍጻሜኻ ኣብ መስቀልካ ፍጹም ሰላም ገይረልና ድሕሪ ዝኻ ብኣካለ ነፍሲ ናብ ሲኦል ከይዱ ሎሞ እኮ ከም ትቅድስ ቤተክርስትያንና ኩሉ ግዜ ጸሎታት ተስማዓልና እንታይ ሰላም ለከሙ ኣይኮነን እንዲ ቤተክርስትያንና ትዛዓበ መስዋዕቲ ተባሂሉ ዝፍለጥ ቅዳሴ ኣይከ ቅዱስ ስጉን ክቡር ደሙን ዝፍተተሉ ህይወት ንረኽበሉ ማለት እዩ ስለዚ ዲያቆን ተንስኡ ለጸሎት ክብል ከሎ እግዚኦ ተሳሃለና ኢልና ተሰጥዎ ንቕበል እንደገና ትኻንካ እንታይ ዝብል ሰላም ለኩልኩም ካብኡ ምስለ መንፈስ ይከልና ኸዓ ንምልስ ማለት እዩ ስለዚ እዚ ናይ ካህን ሰላምታ ማለት ክርስቶስ አምላኽና ብኣካለ ነፍሲ ናብ ሲኦል ከይዱ ንአዳምን ነቶም ን5500 ዘመናት እዮም ዝነበሩ ሰላም ዝበለሎም ኣምሳልናቱ ኢና ሎሚ ኸዓ ብናይ ክርስቶስ ቃል ካህን ሰላምታ ዝህበና ማለት እዩ ንምሳሌ እስከ ንበል እቲ ካህን እኮ ሰላም ለኩልኩም ክልበሎ ሰላም ዘይብሉ ክኾን ይኽእል እዩ ግን እቲ ቃል እቲ ግን ክርስቶስ አምላኽና ነቶም ሰላም ሲኢኖምሉ ዝነበሩ ናይ ሰላም ብስራት ንኸበስር ሰላም ለኩልኩም ዝበለሉ ቃል እዩ ብድሕሪኡ ህዝብን አሕዛብን ሓደ ዝገበረ ሰላም ኢልና ህዝብን አሕዛብን ማለት ክርስቶስ አምላኽና ምስ መፀ ህዝብን አሕዛብን ብእምነት ናይ ክርስቶስ ተጓዓዙ እሞ ኣብ መወዳእታ ኸ ንሓደ ክርስቶስ ኣስሚሮምካ መንግስቲ አምላኽ ዝወረሱሉ ናይ ሰላም እዩ ስለዚ በዚ ብዛዕባ ናይ ሰላም ንርዳእ እዚ ጥራይ እውን ኣይኮነን ክርስቶስ ብዛዕባ ሰላም ኣብ መዋዕለ ስጋውነቱ ሓደ ዓቢ ቃል ተዛሪብና እዩ ሰላሜ ኣሃድግ ለክሙ ወሰላሜ ኣብየ እህበክሙ ኣኮ በከመ ይህብ ዓለም ዝእህበኩም ኣነ ወንጌላዊ ዮሐንስ ምዕራፍ 14:27 ሰላሜ ይህበኩም ኣለኹ ሰላሜ እውን ይሓድገልኩም ኣለኹ ኣነ ሰላም ዝህበኩም ከምቲ ዓለም ሰላም ትህበኩም ኣይኮነን ንብል ተመልከቱ ናይ ዓለም ሰላም ከመይ ብዛዕባ ናይ ዓለም ሰላም ክንደይና ንፈልጥ ኣይኮነን ዳረባ ብብዝሕና በዚ ንዕሾ ሰባት ኢና ንምሳሌ ሓንቲ ኦሪጂናል ሞባይል እንተላመፅያ ሞባይል ኩሉ ግዜ ናታ ንዓት መስልካ ፎርጂ ትስርሓ ስለዚ ኣነ ንስኻትኩም ዳርጋ ዝበዝሕና እንታይ ንገበር መቸም ክንታ ኦሪጂናል ሞባይል ታ ፎርጂታ ትሽየጥንያ ቅንስ ክተብል ያ ዋጋ ዳርጋ ኩላትና ካብኡ እንታይ ትኸውን ስለ ዝቐነሰት ኩላትካ ንዓት ገዛ ግን ከምታ ኦሪጂናል ግን ንብዙሕ ኣይተናብረካኒ ስለዚ ናይ ዓለም ሰላም ማለት ፎርጂ ሰላም እዩ ናይ ዓለም ሰላም ማለት ጊዜያዊ ሰላም እዩ ናይ ዓለም ሰላም ማለት ጠፋኢ ሰላም እዩ ናይ ዓለም ሰላም ማለት ሎሚ ምሳና ብዚኣ ፀንሕ ድሕሪ ገለ ምስ ወፃና ካባና ዝጠፍእ ሰላም ክርስቶስ ነዚ ንኽፈልግን ሰላም ይሓድግ ኣለኹ ሰላም ናይ ኣቦ ይህበኩም ኣለኹ ንዝበሎ ቃል ግን ፍጹም ሰላም እዩ ብዛዕባ ናይ ዓለም ሰላም እንክንዝክር ኣብ ወንጌላ ማቴዎስ ምዕራፍ 14 ብዛዕባ ንጉስ ሄሮድስ ዝዛረብ ሓቀይ ታሪክ ኣለና ኣብዚ ክንነፃፅሮ ዘለና ሓደ ክልተ ነገር ኣሎ ሰላም ናይ ዓለምን ሰላም ናይ እግዚአብሔርን ትክክል ናይ ክርስቶስ ሰላም ዝተጎናፀፉን ክልተ ሰባት ሓደ ዮሐንስ መጥምቂ ሓደ ኸ ንጉስ ሄሮድስ እዩ ኣብ መንጎዞም ክልተ ብናይ ሃብቲ ናይ ዓለም ተዳመፂና ንጉስ ሄሮድስ ይህብትም ሓቀይ ንጉስ እዩ ኣብ ቤተ መንግስቲ ዝነብር ዓብ ህንፃ ኣለዎ ኩሉ ይእዝዝ ዮሐንስ መጥምቅ እንተደኣ ሪእና ብናይዚ ዓለም ኢኮኖሚ ግን በረኻ ዝነብር እዩ እንደምን ዝበልዖ ኣንበጣ ናብ ዓረ ንብል ሓቀይ ስለዚ ልብሱ ካይተረፈኮ ናይ ገመል ፀጉሪ እንተኾነ ግን እቲ ሓቀኛ ሰላም ኣበይኒ ኣሎ እንተራ ተባሂልና ግን ኣብ ዮሐንስ መጥምቅ ነይሩ
نبل نقول هيرودوس نيوحنس مطمق بسنك يقول هيروديادا قتيلوا حقي بس قتلوا كروسوس أملاخنا مزع كروسوس مسمزع أنت يحسب نير كل جزء سلامو تربشوا سلام حد يقول نيرو وايت زقتل كو سبد مزين نيرو أيقونا نغرسوس بزيهم صحاح هذا خب نبياتها صحاح إلياسها صحاح إرمياسها نقولوا ينقرون يري من نغرسوس الزق صام ملئت مسكال مالتي نقول هيرودوس سلام نايز عالم حقنا سلام كم زي خنا نخرد أنا نسقطكم من جن كل جزء يشبر نيرو أما ودا تخا حما أما وتاها متى مالتي أتينا يكرس سلام زلوا يوحنس متمجن نسوق صار ولا كو أنت تسيفه ها كم فوز يعني نعصرت حمش عمد زاكل من قصة سمعت قريبا أمو تنسحنا بلدك سبيحتنا زي أو زلنا كله تاريخ مالتي سلازي نايز عالم زي السلام مالت نجاسات خنو مقاننتو يخنو هفتمات خنو أتوم ألنا بهبتي نعلم زمك حكم انت دليو نعلم سلام وين كانت حقنيا سلام يكرتا اتحقنيا سلام نايكروسس كرهو يكولني كما يسي نعلم سلام بعالية ببوليتيكا بإيكونومي بسلطان بنعيت عمني انت يكوني ما همي هيو يلن هيكون عندي سلازي كروسس أملاخنا جن اتحقنيا سلام يهبكم الله سلام نايبو يهبكم الله أتم صرزو خبركم نابين عموم ما أنا خاصوركم كراقفلكم يزلنا سلازي صور صلنا نبي تكرسن مسينا صورنا كنراقف في قبالنا سلام تزيبلنا نبيت مسينا خنعرف في قبالنا عرفتنا يا مرات راسينا أبيت مسينا تخونا خنصلي قبالنا تزيد لنا خمسينا أو طرح كف نبل إذا السفرازي ناي منفس كل السفراي إذا السفرازي ناي سلام ناي عرفتي ناي رهوة ناي كسانت ناي ود سفرا مخانو كنزنقع يبلنان مالتي كاو قصلا بيلو بزعبا سلام حدا نقر دس بلني العلم مالتي أو إنجلاو يوحنس معرف إسراف قرع سرشي عتن تايزبل وهلو أرلاه قوان بأن تفراتهم ولا يهون ومزا أجي إيسوس ويبيلومو سلام لكم ويبل دك مزامورتها آيل دك مزامورتها بسنكي ناي أي هداويان فرحات أبغزا تشوقيتهم يفرحون يجنقون نبريلو كروسس أملاخنا مزيقن أما أخلون قينها سلام نعخوم يلو أبسرو فملقتو سلام مسآن مالت بينقى السلام كابخا انت هديمو بجنقتن بفرحن توحيدك أبغزا خم تعطي يزقبركا إذا ترايونا يكون نايلومي مجم أبغزا تتعطي خان نبيني خايد لو مقن كل سمتان كتلخاخن نابقودنا وطيو كم تتصرفن حبرتسب كم تواردن وينكا خم تجربرن يزقبركا أيكون عندي تمال انتهي تملكتنا نخونا ماس ميديا كابزي قال لنقنا بزح مقروجاو نير حاجة مقروجاو نيري أبقى بيت خشان تبايسهم نيرهم حاجة تبايسهم نيرهم لما كل شجري منفساوي نبهال قبرنا منفس يبلنا هيماناتنا نبهال تحديث ولا حنت تمل زي تخيل سلازي مرات تباهل كاتب باس تمساسن بتباهل كاتب باس انت راخونك سلام كم مجمر تخابخ حد رح يقول له يلن مالتي إذا ترايونا يكون كأن مخلت تسوون زنبر قال السوعي لكم تخوني غب أبقى الجرماني ولا أبقى الأوروبا بقى قدنا نتدربي إخواتنا نيرم حكي شكرا نايز عالم سلام الكاتباي أبتخدو ما كم نايز عالم سلام كمي درجة كلها أنا نردو كابدي أبروسس تراسليتك تخيل أمريكا كندا تخيل وينكا أبقى عدي إنجلساتو بدحرو اتزنبر نايتي عدي قريت كي أي مرخص خركان أو صن حكا ننبين خونمو قلتيف كاتتقع إذا مالت سلام ناي عالم حسكات خيدمو أمونغو انتاي زبال حما عرقخان حما سان خانسي أو جزي شجركا يتألمكا سلازي ناي عالم سلام مالت تتيا أو جزي شجركا خطانا نعكا زيك السلام مالت سلام يكون نذينا هاتنا كورسس حقنيا سلام نبل أو جزي كنشجرولون أو جزي كربشولون زخالنا مزي زرقاقنا نزخا ناي مرقا منفس وينكا ناي مرقا سلام لنا نصوها لذي أبزي نزحسمنايو أو خيدنا أيكون عندي كلها أنا تخيد تحسب قال أو صريح ديخا صدرها ديخا نخالق تكون تحسمو أو نزل حكا بايتا خالق مسكونه قلتيف كان يمسؤلا تخون مالتي إذا ترايونا يكون أبزي نبعد أبزعدي تمال قربيتنا زنبرو دك غزاوتنا زنبرو عبير ترى دك عدنا دك خابينا زنبرو بزحات تصيل لمالوي بزحات أبقودنا وصي مالوي سلام تايخون إذا سلام إذا سلام ثاني أنا نسخاتكم من جن عدلني تسرزقنا أبزنا السلام صفرة ترخيبنا لنا مالتي حاجة قليل قرنا الرأي
ምናልባሽ ሃውሎ ኣብዚ በመላኳ ጥራይ ካብቲ ብኻልእ እትሪኦ ነገር ካብቲ ብኻልእ ዝኸወልካይ ነገር ከተሰማቕር ይግባአና ማለት እንታዩ ናይዚ ዓለም ነገስታት ወላ ትኾኑ ነቲ ናይ ሓቀኛ ክርስቶስ ብገንዘቦም ብንብረቶም ብኩሉ ነገር ክረኽቦ ይክእሉን እዮም ናይ ክርስቶስ ኣብ ቤቱ ረኺብካ ብንስሓን ብጽድቅን ብቅድስናን ዝርከብ ሰላም እንታይ ዝብል ሃብታምሲ ዓራት እምበር ድቀስ ኣይገዝእን ሓገይ ክንዚ ሃብታም ካሃቲምካ ክንዘለካ ገንዘብ ምናልባሽ ጽቡቕ መደቀስን ጽቡቕ ፍርናሽን ክትዳል ትኽእል ኢኻ ድቃስ ግን ክግዛ ኣይከኣልን ድቃስ ዝርከብ ብሰላም ዕረፍቲ ዝርከብ ብሰላም ኣይኮነ እንዲ ስለዚ ጽቡቕ ናይ ህይወት ምርጋእ ክህልወና እንተ ኮይኑ ሰላም እቲ ሰላም ይሓድገልኩም ኣለኹም ሰላም ናይ ኣቦይ እውን ይህበኩም ኣለኹ ዝበለ ክርስቶስ ኣምላኽና ነዚ ሰላም እዚ ክንቅበሎ ክንክእል ኣለና ማለት እዩ ክርስቶስ ኣምላኽና ነቶም ብፍርሓትን ብጭንቀትን ተዋሒጦም ዝነበሩ ኣርዲቱ ወይ ከዓ ሐዋርያት ሰላም ንዓኹም ይኹን ብምባል ሰላም ተሃቦም እዚ ሰላም እዚ ንፍርሓት ናይ ሐዋርያት ንጭንቀት ናይ ሐዋርያት ዘወግድ ሰላም ነበረ ይብል ንፍርሓቶምን ንጭንቀቶምን ኣወገደሎም ተሓገሱ ደስ በሎም ዕረፍቲ ረኸቡ ማለት ብድሕሪ እዚ ጥራይ ኣይኮነን ዘነሳይኩሙ በከንቱ ሃቡ በከንቱ ዘነሳይኩሙ በጸጋ ሃቡ በጸጋ ይብል ሓቀይ ስለዚ እቲ ብናጻ ዝረኸብኩሞ ብናጻ ሃቡ ይብል ብናጻ ዝረኸብኩሞ ብናጻ ሃቡ ማለት ሐዋርያት ኣብ ተጨናነቁሉ ግዜ ክርስቶስ ኣምላኽና ሓቀኛ ሰላም ሃቦም ስለዚ ነዛ ሰላም እዚኣ ኸ ንኹሉ ዓለም ኬርኩም ኣበስሩ ንገሩ ብምባል ከዓ ናይ ትእዛዝ ቃል ሂብዎም እዩ ብድሕሪ እዚ ሐዋርያት ከዓ ተኣዘዙ ሐዋርያት ሰማይታት ቅዱሳን ብምሉኦም ከዓ ንዓይኒ ንዓኻትኩም ሰላም ንምብጻሕ ከዓ ናብ ኩሉ ዓለም ብምባል ከዓ ወንጌል ሰበኹ እዚ ከዓ ንቅዱሳን ነቢያት ንቅዱሳን ሐዋርያት ንቅዱሳን ሰማይታት ሃብተ ሰላም ከም ዝሃቦም ንርዳእ ማለት እዩ ምክንያቱ ሰላም ማለት ብምስምማዕ ብምርድዳእ ብምትሕባር ብሓድነት ዝመጽእ ሰላም እዩ እቲ ሓቀኛ ሰላም ናይ ክርስቶስ ህይወት እቲ ሓቀኛ ሰላም ናይ ክርስቶስ ዕረፍቲ እቲ ሓቀኛ ሰላም ዘለኣለማዊ ህይወት ከም ዘወርሰና በዞም ናይዞም ናብ ካልእ ከና በዚ ክንፈልጥ ይግባአና ማለት እዩ ሰላም ክረዳዳ ኣለና ሰላም ክንሰማዕ ኣለና ሰላም ብሓደ ክንነብር ኣለና ሰላም ክንተሓባር ኣለና ልዕሊ ኩሉ ግን ገዛእ ነፍስና ሰላም ቅድም ክንደለና ሓደ ሰብ ምስ ነፍሱ ከይተዓረቀ ኣብ ውሽጡ ሰላም ካለዎ ምስ ካልእ ሰላም ክህልዎ ኣይክእልኒ መጀመርታ ናይ ገዛእ ሰብነትካ ሰላም ክተጥርለካ እዩ እዚ ከዓ ሕልናዊ ሰላም ኣእምራዊ ሰላም መንፈሳዊ ሰላም ኣካላዊ ሰላም ኢልና ብብዙሕ ክንገልጾ ይከኣል ማለት እዩ ስለዚ ብሕልናኻ ሰላም ክትረክብ ኣለኻ ኣእምሮኻ ሰላም ምስ ሰብ ክሰማዕ እንተ ኮንካ ኣእምሮኻ ሰላም ክህልዎ ኣለዎ ኣካላትካ ናብ ኩሰልካ ክትብገስ ከለኻ ኣካላትካ ሰላም ክህልዎ ኣለዎ ናብዚ መፂና መንፈሳውነት ንምሃር ዘለና ሰላም ክህልወና ኣለዎ ወይ ዋና ነገሩ ሐዋርያት 12 ካብ ዝተፈላለዩ ተፀዊዖም እዮም ክፃውዑ ከለዉ ግን እዚ ኩሉ ክርስቶስ ኣምላኽና ሰላም ሂብዎም እዩ ኣእምራዊ ሰላም ኢልና ንሱ ንዝምሃሮም 3 ዓመትን 3 ወርሕን ንስ ክርስቶስ ኮይዶም ንዝተምሃርዎ ቃል ሒዞም ንኩሉ ዓለም ይሄሮም እዮም ኣካላዊ ሰላም ኢልና ንሳቶም ኣካላዊ ሰላም ነይርዎም እዩ ንሳቶም ክሳዶም ምስያብ ክሳብ ቁንቁላፎም ምስቃል በፂሖም እዮም ናይ ምትሕባር ሰላም ኢልና ካብ ዝተፈላለየ ተኣኪቦም ክርስቶስ ግን ኣብ ሓደ ጥምረት መፅኦም እዮም ብሓደ ኮይኖም ዘለኣለማዊ ህይወት ወይ ከዓ ንክርስቶስ ወሪሶም እዮም መንግስቲ ክርስቶስ ወሪሶም እዮም መንፈሳዊ ክንብል ከለና ንኩላህና ናይ መንፈስ ቅዱስ ናይ ምቕባል መጀመርታ ኣንቱምሰ ንበሩ ሃገረ ኢየሩሳሌም እስከነ ተለብሱ ሃይለ ማርያም ከም ዝበሎ ወንጌላዊ ሉቃስ ምዕራፍ 24 ኣብ ኢየሩሳሌም ከይዶም ሃይለ መንፈስ ቅዱስ ተቐበሉ እሞ ንኩሉ ከዓ ተባዓት ከም ዝኾኑ ዝነገረና ሰላም እሞ ሰላም ማለት ፍረ ናይ መንፈስ ቅዱስ ይብል ትሕት ኢሉ ሃርያ ቅዱስ ጳውሎስ ናብ ሰብኣ ገላትያ ንዝሰለሎ መልእኽቱ ኣብ ምዕራፍ 5:22 እቲ ፍረ መንፈስ ግና ይብል ፍቕሪ ሓጎስ ዕርቂ ሰላም ናበለ ይቕፅእ ስለዚ ፍረ ናይ መንፈስ ቅዱስ ሰላም ፍረ ናይ መንፈስ ቅዱስ ሓጎስ ፍረ ናይ መንፈስ ቅዱስ ዕርቂ ናበለ ይቕፅእ ነዚ ኢና ከዓ ሓቀኛ ሰላም ናበለ ክርስቶስ ነዚ ቃል እዚ ይህብና ሓቀኛ ሰላም ክትረክብ ተራ ኮንካ ክትዕረቕ ኣለካ ትፈቐር ኣለካ ሰላም ክትገብር ኣለካ ንዝበደለካ ይቕረ ክትብል ኣለካ ሓዳግ በቀል ክትከውን ኣለካ ማለት እዩ ኣይኮነኒ ሓቀኛ ሰላም ምርካብ ማለት ናብ ካልእ ኸይከና 10 ትእዛዛት ምሕላው እዩ ሓቀኛ ሰላም ማለት 6 ቃላት ወንጌል መፍጻሚ ኣለና ብሓደ እግዚአብሔር ምስኩላትና ይኹን ሓቀኛ ሰላም ምርካብ ማለት ኢሉ ንምሳሌ 10 ትእዛዛት እንትራልዒና ካብዘን 10 ትእዛዛት ሓንቲ ንውሰድ ንሓደ ዘማዊ ሰብ
ዝዝሙ ሰብ እንታይ ዝብል ንሓደ ኣብ ናይ ዝሙት ባሕር ዘሎ ሰብ ካብዘን 10 ትእዛዛት እንታይ ትመልሶ ኣይትዘሙ ትብል ቃል ኣይኮነን ዲ ንሓደ ሓሳቡ ሰብ ከዓ ኣይተሓሱ ትብል መድሃኒት ትኾኖ ንሓደ ሰራቕ ዝነበረኸ ኣይትስረቕ ኣይትቅተል ትብል ንሓደ ኣብ ናይ ሓው ወይ ከዓ ገንዘብ ብፃዩ ዝምነ ሰብከ ገንዘብ ብፃይካ ኣይትመነ እትብል ቃል ትመርሶ ማለት እዚ ማለት ብንስሓ ንኾደ እዩ ነገር ግን ነዘን ፃውዒት እዚአን ንዘማዊ ኣይትዘሙ ንሰራቂ ኣይትስረቕ ንሓሳዊ ኣይትሓሱ ንቐታለ ኣይትቅተል እንዳበለት ዝሕግዛ ወይ ከዓ ሓቀኛ ሰላም ዘምፃ እዘን ትእዛዛት እዚአን እየን ማለት እዩ ካብዚ ቀፂልና መጀመርታ ከምዚ ዓንተ ዝበልኩኹም ቅድሚ ምስ ኩሉ ነገር ምስ ስማዕኻ ናይ ገዛእ ነብስኻ ሰላም ምድላይ ሕልናዊ ኣእምራዊ መንፈሳዊ ኣካላዊ ማሕበራዊ ሓድነታዊ ዝኾነ ሰላም ቅድም ምድላይ እዩ ማለት እዩ ብድሕሪኡ ንሰላም ምስ ካልእ ንምሳሌ ኣብዚ ኩላና ተሳሚዕናሉ ዘለና ወይ ከዓ ሓደ ምስ ካልእ ክሳማዕ ከሎ እንታይ ይሕግዘካ ንዝብል ቃል ከዓ ናይ ሓድነት ናይ ምስምማዕ ናይ ምትእኽኻብ ናይ ብሓባር ናይ ምንባር ኣይኮነን ሐዋርያት እኮ ብወንጌል ጥራይ ኣይኮነን እኮ ዘምህሩና ብሓደ ብምንባሮም እውን ሰላም ከም ዘለዎም እዩ ዝነግሩና ማለት እዩ ኣብ መወዳእታ እንታይ ዝብል ብፁዓን ገባርያነ ሰላም እስመ እሙንቱ ውሉደ እግዚአብሔር ይሰመዩ ይብል ወንጌላዊ ማቴዎስ ምዕራፍ 5 ፍቅሪ 9 ዘሎ ቃል ማለት እዩ ብፁዓን ገባርያነ ሰላም እስመ እሙንቱ ይሰመዩ ውሉደ እግዚአብሔር እቶም ንሰላም ብትክክል ዝገብርዋ ብፁዓን እዮም ይብለና ማለት እዩ ዘማራይ ልበ ኣምላክ ቅዱስ ዳዊት ከዓ ኣብ መዝሙር 1 ከዓ እንታይ ዝብል ብፁዕ ርእሲ ዘኢሆረ በመክረ ረስያ እቲ ብመንገዲ ረስያ ዘይከይድ ብፁዕ እዩ ብመንገዲ ረስያ ንምኻድ ማለት እንታይ ማለት እዩ ሓጢአት ምግባር ትእዛዝ ፈጣሪ ዘይምሕላው ቤተ ክርስቲያን ንዝኣዘዘትካ ኣንፀራ ምግባር ሰላም ናይ ክርስቶስ ከሎ ሰላም ናይ ዓለም እናተመንኻ ምኻድ ማለት እዩ ስለዚ ካብዚ ሙስና ካብዚ ሓጢአት ክንድሕር እንተዳ ኮይና ገባርያነ ሰላም ክንከውን ኣለና ማለት እዩ ገባርያነ ሰላም ክንከውን ኣለና ናይ ኩላህና ሰላምና ርሒቑ ዘሎ እቲ ፎርጂ ዝኾነ ናይ ዓለም ሰላም ስለ ዝሓዝና ካልእ ኣይኮነን ደጊም ግን ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ክገልጽ ከሎ ዕለተ ምድሓን ሕጂ ናበል ክገልጽ ከሎ ኣነ ንስኻትኩም እንኳ ካብ ሕጂ ንንዮ እቲ ኦሪጂናል ሰላም ንድለዮ እዩ ኦሪጂናል ሰላም ንድለ ኦሪጂናል ሰላም ናይ ክርስቶስ ኣምላኽና እዩ ሰላም ይህበኩም ኣለኹ ሰላም ናይ ረቢ ሓድገልኩም ኣለኹ ንዝበለ ቃል ክንሕዞ ክንቅበሎን ይግባአና ማለት እዩ ነዚ ተዳዚ ተቀቢልናዮ ኩሉ ግዜ ርቡሻት ኩሉ ግዜ አንጸርጠርቲ ኩሉ ግዜ ተስፋ ቆረፅቲ ኣይኮነን ንምሳሌ ንሓደ ሰብ ክብሩ እንታይ ሃይማኖት እዩ ንሓደ ሰብ ክብሩ ሃይማኖት እዩ ንብረትኸ ኣእምሮ እዩ ናይ ግብሪ ወይ ከዓ ናይ መንነቱ መለክዕ ከዓ ተግባራት ስለዚ ሊቃውንቲ ገለገለ ሊቃውንቲ ንጽቡቕ ተግባር ምስ ተስፋ እናተሓዝዎ ይኸዱ እዚ ማለት ይብል ሓደ ሰብ ተስፋ ኣብ ዝቆረፀሉ ግዜ ይብል ተስፋ ኣብ ዝቆረፀሉ ግዜ ሕማቕ ናይ ስነ ምግባር ይረአዮ ብድሕሪ እዚ ከዓ ሰላም ከም ዘይብሉ ንዕዘብን ንምልከትን ስለዚ ነዚ ኢናኻ ሰላም ማለት ተስፋ ናይ ስንቅ ማለት እዩ ንብል ኣይኮነን እንዲ ተስፋ ክህልወና እንተዳ ኮይኑ ሰላም ክመፅእ ኣለዎ ብሰላም ሰነቕና ክንኮን ኣለና ፍቕሪ ክህልወና እንተዳ ኮይኑ ናይ ፍቕሪ ጥምረት ሰላም እዩ ናይ ማሕበራውነት መንገዲ ሰላም እዩ ስለዚ ካብ ሕጂ ንንዮ እቲ ኦሪጂናል ዝኾነ ሰላም ናይ ክርስቶስን ሰላም ናይ ኣቦን ሰላም ናይ መንፈስ ቅዱስ ህይወትን ክንዕደልን ክንረክብን ይግባአና እሞ ጽኒልኩም ስለ ሰማዕኹምኒ ኣብቲ ገብርዎ ጾምን ጸሎትን እግዚአብሔር ጽኒል ስማዕኹም ንዝመሃረናን ንዝገሰጸናን ናይ ቦታትና ቅዱስ እግዚአብሔር ክብሪ ምስጋና ይኹኖ ስብሐት ለእግዚአብሔር ልዑል ወለወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክቡር አሜን። ጽንሐ